زهر زندگي آ. غلام جي مدد سان توهان ڇوڪري کي اغوا ڪيو آ. وري چئو ٿا ته اسان کي ڪا به خبر ڪونهي. يقين ڪيو رئيس، اسان غلام جي مدد ضرور ڪئي آ، پر اهو ارادو غلام جو هيو، اسان جو نه. بس ڪر نڀاڳي ڪنهن جاء جي، مان توکي نٿو وڻان، نٿو وڻان ڄڻ مان توسان شادي ڪرڻ آيو آهيان. صرف ايترو ٻڌاء ته منهنجي ڀاء ربن جي دل جي راڻي منهنجي ڀاڄائي ڪٿي آهي؟ هيبت پهريان به تون ٻه ٽي چڪر ڌوڪو ڪري چڪو آهين ۽ اوٺي جي ڪلهي تي ڪڏين پيو پر اڄ مان اوٺي جي ڪلهي تي ايترو وزن رکي ڇڏيو آهي جو هاڻي هو پنهنجو ڪنڌ مٿي به نٿو ڪري سگهي. ان گهر مٿان پهريان به ڪجهه نه ڪجهه مصيبتون هيون پر تنهنجي اچڻ کان پوء اهو سڄو گهر ويران ٿي ويو آهي. قربان ۽ بلال جا ڪن ڀري ڀري تون انهن کي هوش مان ڪڍي ڇڏيو آهي. هاڻي انهن جو به اوٺي جيان اسان کي ڪو ڏس پتو نه ملندو. ربن ڪيترو هلندين؟ ماٺ ڪري ويهي رهه. يار ڇا تنهنجي هلڻ سان ڀاڄائي ميران موٽي ايندي ڇا؟ جيڪڏهن موٽي ايندي پوء ڀلا مان به هلڻ شروع ڪيان. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.